تون بي مهلائتي پاولي ڏي وئين ڇا لاء؟ جڏهن ته ڏسين به اٿي ته هوء توکي گاهه ئي نٿي وجهي ته پوء هڻيس نه کڏ ۾. واڙي واهه امڙ، ڪل ڪم تنهنجو ٿو ڪري پيو باقي اوندهه آ. اڄ ننڍن سان گڏ اسان به ننڍا ٿينداسي ته هي دنيا جو چرخو هلندو ڪيئن؟ ڪجهه ته سوچ، پاڻ ڏي ڏس. ها اما، مان هاڻي پنهنجو پاڻ کي ڏسڻ شروع ڪيو آ ۽ هاڻي نه مان ٿورڙي ماني گهٽ به کائيندي آهيان. منهنجو وزن گهٽ ٿيو آ نه. واهه جو عقل ويڙهايو اٿئي. انڌي جهڙي پيڪين تهڙي ساهري. ڇا چيئي امان؟ مان توکي ائين ڪو نه چيو ته تون پاڻ تئون گهور وڃ. مان چيومانء ته تون پاڻ کي ڏس. ڪيڏو بي عقلائيء جو ڪم ڪئي. منهنجو چوڻ نه وتوئي ماء جو. وڃي انهي مٺوء سان شادي ڪيئي. هاڻي ڇا حشر ٿيو اٿئي؟ جي چوڻ وٺين ها منهنجو ته هيترو نه لوڙين ها نه مان ئي درپدر ٿيان ها. اهي اٿئي وڏڙن جون سوچون، جنهن تي هلو ڪونه ٿا. ها امان، ڳالهه ته صحيح ٿي چوين، پر امان، ماما ولو به ته وڏو آ، ان جي به ته سوچ وڏي هوندي نه. اهو ابو جي بمبو، ابو ڪجهه ته آهي. نڀاڳ گهر مان وڃي ئي نٿو. ٺهيل ڪم به رهيو ٿا وڃن. ويهه ويهه بابا ويهه ويهه. وري ڇا ٿيو؟ قضي ڀاڳ کي ٿو پيو ڳوليان، الائي ڪاڏي وڃائجي ويو آ. ولو هيڏي هوڏي لوڙن هڻڻ سان تنهنجو ڀاڳ ڪونه لڀندو. تو واري ڀاڳ تي ڀيڻ هيء سيٺياڻي نانگ بڻيون پير رکيون ويٺي آ. اي الله! ڏسو ته سهي ادو ڪهڙي پير جي هيٺئون آيو آ، مئو يا بچو؟ سائين بابل جي ڀاڳ جو ته پٽڙو ڀت ٺهي ويو، اهو به شڙب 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 ڪري کائڻ وارو. الائي مائي، ولو ته چئون ته منهنجي ڀاڳن ڀري ڀيڻ آ. اهو ته آهي ڀاڄائي، ڏٺي وائٺي ڳالهه آ. ها، جيسيتائين مون سان ڪٺي هو ته ڀاڳن جون ڀريون مٿي تي هيون ادي کي. پر جڏهن هاڻي ڀاڳ ڀيڙو ڏنس ته مون واري جاء به کائي چٽي ويو. جڏهن کان مون جهڙيء ڀاڳن ڀريء ڀيڻ کي ڇڏي ويو آ، تڏهن کان وٺي اهي نڀاڳ جا ڀتر پيا ٿا وسن. تو ڇا مطلب آ مائي ته مان معنيٰ نڀاڳي آهيان؟ مان ته ائين ڪونه چيو ڀاڄائي. مان چيو ته تنهنجا به پير سڌا ڪونهن. ڪڏهن ڪو حلال جو گرهه کائڻ گهريو اٿئي؟ بابل، ماسي سيٺياڻي بنا اوزارن جي تنهنجو آپريشن ٿي ڪري. هاڻي ته تنهنجا آنڊا گهرڙا سڀ ٻاهر نڪري ايندا. هي ڏس تنهنجو گردو، هيء ڏس تنهنجي دل جيڪا ڪاري ٿي وئي آهي. مون کي ته پتو نظر ٿو اچي. مٺو، ماما ولوء کي پتو آهي ڪاٿي؟ اما ٻڌائيندي آ ته جيئن ئي ماما ولو ڄائو هو نه ته اسان واري ناني هئي نه ان آڱوٺو ڏئي پتو ئي ڦيهي ڇڏيو هيس. ابو، جي بمبو، اتيء ته رڳو آپريشن ڪيو، تون ته منهنجا سڀ اسپيئر پارٽس پيو ٿو ڳڻائين. ولو تون هاڻي ماٺ ڪر، هن وردن جي ڳالهين ۾ نه پئو. تون اهو مون کي ٻڌاء ته اهو ڀاڳ ۽ نڀاڳ جي ڳالهه ڇو پيو ڪرين؟ امان، لالو آهي نه، ان زمين تي ڦڏي لاء ڦرندو ٿو وتي، جيڪا سعيدن جمن کان ورتي هئي. ڇا؟ مطلب ته منهنجو ڏيڍ لک پاڻي ۾ هليو ويو؟ قضي، خبر اٿئي لالو ڇا ٿو چئي؟ چئي ٿو ته اها ٻني ڪا عيدن جمن جي پيء جي آهي ڇا، جو توکي کپائي ڏئي ويا؟ ادا، هيترا ڏينهن شهر کان گهر کان ٻاهر وڃي ڌڪا کاڌا ٿي. هاڻي مس اچي پهتو آهيان، ساهه به ڪونه پٽيو اٿئي، وري نئين ڦشري ڪنڌ ۾ اٿئي. خدائي ترسي ڪر، خدائي ترسي ڪر، ڇو بڇڙو ڪيو ٿي پاڻ کي. ٻڌ ولو ٻڌ، اها آهي تنهنجي سڄڻ تنهنجي ڀيڻ، وري به تنهنجي مٿان ڏوهه ٿي ڏئي. ڏوهه ته آهي نه مامي، عيدن جمن ۽ ولايتي ڪهڙا چڱا ماڻهو آهن جو ماما ولو انهن جي چوڻ تي پٽڪو ٻڌي وڃي هنن کان زمين وتي. اجي بمبو! ڀلائي پنهنجي گهر ۾ ويٺا آهيون يا دشمن جي گهر ۾ ويٺا آهيون؟ بابل جيڪي ڳالهيون هلن ٿيون لڳي ته ائين ٿو. ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. هن دفعي مان اهڙو گرهه ٿو کڻڻ چاهيان اهڙو گرهه ٿو کڻڻ چاهيان جو لالوء کي مان لاهور تائين هٿ ڪونه ايندس. مون ڄاڻي واڻي بذات خود بقلم خود ڄاڻي واڻي ۽ ڦڏي ۾ هٿ وڌو اٿم ته جيئن لالو سک جو ساهه نه کڻي. قاضي! جي. هڪ پنج اڳيئون چار گولڙا معنيٰ ڏيڍ لک. هائو. ٺيڪ هاڻي ان ڏيڍ لک جي جڳهه تي مان توکي پنج لک وٺي ڏيان پوء ته بس. ها بس بس ملي ويس. هاڻي ڀلا ڪجهه ماني ٽڪر ملندو يا بس ائين ويٺا هونداسين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.